تماشاوان هجای وار باش هفته بدم استودیو روداوی لهولیر ایرو شش ماها یکیه دوشنبه دل بخوین دارم بولتنه که چند جوان پیش کشتکم دست به کسر بچه. Nous serons fidèles à nos alliés dans la lutte contre l'État islamique. Je le dis ici avec force car nous savons aussi la dette que la France a à l'égard de l'ensemble des forces démocratiques syriennes et de combattants de la liberté comme les Kurdes qui à nos côtés dans des années si difficiles ont eu سروک فرانسا ماکرون گفت اول سوریه پشتگیری خوشبو شروان کرد و ین آزادی بردوام بکن او دفج کردان برنادن و فرانسا دیندار حسده که شر چکدارین تندرو دکه. شر لدردورا بنداوا تشرین لآلی روژ آوای چم فرات گلکی گرام بویه. ترکیه به درون و بالافرین شر پشتگیری چکداران دکه. دوی شری ده بکیمانی حتی نها 101 کس هاتنه کشتن. لکوبانی نشکست و کوبانی نکد. مرشد معشوق خزنوی چو کوبانی ده میتینگه که ده گوت کوبانی نجی کست و نجی کت بانگل پارتین سیاسی کرد که هیزا خواه بکن یک و ما فین کردان لسوریه بدست خواه بین جبو گوتو بیش کرنا پیواجوی عاشتیه لترکی دم پارتی دست به هفدیتنین لگل پارتیان کرد ده هفدیتنان دا سیاست مدار کرد احمد ترک و شاندا لگلوی دخوازن جبوکو پیواجو به سرکه و پشتگیریا پارتیان بستین. ایمانوئل ماکرون تماشاوان هجا نتنی سروکی فرانسایه لهم جامعه کی فرانسیه هم جی دوسته کی گله کی نزدیکی کردانه دروژن گله کی تنگ دا ماکرون پشتگیریا کردان کریه به تنی نهشتنه ایمانوئل ماکرون دا خفتنا خود لپیشیا بالیوزن فرانسی پر پسنا شروان کرد دا گوت شروان کرد لسوری شروان آزادی نه او لسوری پشتگیریا خواه جبو شروان کرد دین آزادی بردوام بکن او دفج کردان برنادن و فرانسا دیندار حسده ده کشر چکدارین تندرود که ایمانوئل ماکرون ده بیجه دما کو ده سال 2018 دا انا کان پشت خودانه کردان لسوری وان لسوری کرد بتره نهیشتنو نهاجی ده بیجه فرانسا کردان بتنه نایله Soyons fiers de n'avoir jamais cédé à la facilité de croire que le dictateur pouvait être réhabilité. لسوریه ام سر بلندن کومه تجار خانه دا برهسانیا باور کرنه کو دیکتاتور دکاره ورعفو کرن ام لسر سوزاخا یا جدو 2011 و بردوام بون جبو سوریه که سرور آزاد و رزدار جبو پرنگی خوا یا اتنیکی سیاسی و اولی La dette que la France a à l'égard de l'ensemble des forces démocratiques syriennes et de combattants de la liberté comme les Kurdes. ام بهف پیمان خوا لین د شر الدجی داعش د دلسوز بن و ازویه که لور بهز دبیجم جبرکو ام دین فرانسا یل همبر هزن سوریا دموکراتیک و شروان آزادیه وکا کردان دزانن کو د سالن زحمت دل کلکا ما بجسارت لجی کومن تروریست شرکرن د 2018 ده دما هنکسان پشت خوا داوان ام جوان دور نکتن ام د پیواجویا نهادجی وان تنه نهیلن ام های ج پیواجویا واگوهستنا سیاسی یا کو دست پیدکه هنه وزیر مای اوروپا و کارین دروه کو از سپاسیا ویدکم بری چند روزان به هفکار خویا آلمانی را چو شامه و بزلالی داخوازن ما آنین زمین تولی کرنا همو بشن اپوزیسیونه گارانتی کرنا اولکاریا پناباران جبو وگری بردوام کرنا تکشون الدجی تروره بزلال بون و هلوشاندنا همو آواهین چه کرنا چکن کیمیاوی و تورین چیکرن و بازرگانیا مادهین هشبر ام دخوازن کو سوریه نو بشداری اولهیه و آرامیا هرمه ببه و به آرمانجه ام د بهار ده کنفرانسا بغداد یا سیم لدار بخن داکو لسر آستا هرمی پروژه نو یم بربچاو جبو برجواندیا گشتی آشتی و اولهیه پیک بینن و دبنگه ده روژاوا کو ام لعراق و سوریه دشوپینن پاراستنا سروریا هر ولاتکی و هر وها مدلا پرنگی یا کو بنگه وانه
تم سر مجارا بنداوة تشرين شركي قلكي جران هالوي داري بردوام دكا شر لكدري لروج أوای چمی فراته لوی داره شر قلقی گران بویا شر دنابرا هزین سوریا دموکراتیک و چکدارین اپوزیسیون سوریه دایا ترکیه آلیکاریا وان چکداران دکه حسد ناسنامه 8 شروان خواهش کرکر کدوی شر بنداوة تشرین داد روج انداوی دا جان خواست دست دابون روانگاه سوریا ما فیلم روانجی دبیجه ده شر دنابرا چکداران و حسده ده 101 کس هاتنه کشتن حسد دیار کرد که ترکیه به بالافرین شهر و به درونان پشتگیریا چکدارین اپوزیسیون سوریه دکه که ناو لخود کن ارتش نشتمانی یا سوری دیمن اینو ین شر در دور بنداوة تشرین گهشتنمه هزا که شروانان به ناو هزا شهید هارونه جورایی که درونین بچوک ده دستی وان دایه بوان درونان ایرشی تانک زری پوشن سربازی جهن کمبونا چکدارین ارتشان اجتماعی یا سوری دکن چکدارین ارتشان اجتماعی یا سوری هزا که زیده آماده دکن جبوک وان بشینن انین شر لروج آوای بنداوة تشرین و قرقوزخ هزن سوریه دموکراتیک دیمنن 29 روژا شرل در دورا بنداوة تشرینه بلاف کرنا. یکینه یک شر کبناوه یکینه شهید هارونه جوره یک درونن بچوک جبو ایریش کرنا سر تانک عربین سربازی و جهن کمبونا چکدارن ارتشان اجتماعی دکه ارمانج. جعالی خواه چکدارین ارتشان اجتماعی هزن زیده آمادت کن داکوان بشینن انین شر لگل هزن حسده لروج آوای بنداوة تشرینه و پرا قرقوزاقه. لی هزن حسده تکز دکن که چکدارین ارتشان اجتماعی تاوی همو پشتوانیا ترکیه تو پیشوچون به دست نخستنه و ایریشن وان راستی شکستنه هاتنه و ضرر و زیان مزن گهشتنوان. فرغم الهجمات العنيفة والوحشية سرراي إيريشن تندو هوفانا كو تشتانا هاوان دكن شروان ما ريگريل همو إيريشان كرن و او تك شكاندن سرراي پشتوانيا داگركريا ترك جوان تشتايان را بريا زيده کرنا بومبه باران کرن و توب باران کرنا در دورا گندن لباشور روجهلات منبجي و در دورا قرقوزاقي شروان ما هين خوار را دگرن و برگريه دكن المقاتلون ما زالوا صامدون ويقاومون. لگوری آمارن روانگه ما فن مروف اجدست پیکا وی شریفه 109 چکدارن ارتشان اجتماعی هاتنه کشتن 56 شروانن حسده جان خوش دستانه 25 سویل جی بونا قربانی. باوی سدینه چافکانیه که نزیکی حسده اشتورا مدیایی یا روداویره راگهاند گوتوبارانا هزن ترکیه و چکدارن ارتشان اجتماعی با سربنداوة تشرینه بونا صدما مترسیه لسر بدنا بنداوه. بو تجربه جوار آشر هر وها راوستانا کاروبارن تکنیکی لبنداوه ضرر و زیانان دگهینا آمورنوه. حسین عمر روداو. امریکا 30 کامیون هزین سربازی جه بنگاه قصر که لگندوار حسا که برن باجار کوبانی 20 کامیون دنجی این سربازی جهرما کردستان بریا دری سینوری الولید در باسی سوریه کرن پرانیا وان هزین که در باسی سوریه دبن لکوبانی و نافچین دن این روش آوای کردستان دینه جی بجی کرن. لداویه دکتر مرشد معشوق خزنوی چو کوبانی خلک کوبانی دو گوت چو هر داره لنهات کوبانی ویجی گوت وای از هات به کسایتی سیاستمدارین باجر را جویا و سیاستمدار و کسی دیندار را جی هفدیتن پیکانی روشا داویا نافچه و تهدید سرحرم جعالی ترکیه و گروپ چکدار و گوتو بیش کرن پشترا دکتر مرشد
خزنوی د میتینگ که د بشتار بو گوتارک پیشکش کرد گوت کوبانی نشکست کوبانی نکت ناکوه و ناشکجی خزنوی د گوتار خدا تکزی لسر یک ریزی عالی کردی کرد جبو کو بکاربن مافین گل کرد لسوری به دست بخن شاند لکوبانی نشکست و کوبانی نکت کوبانی بو سمبول جا آزادی را و جبر خودانی را کسین هوبانه کسین میجین قریش بناب اولکی پیروز حول دان گو حمدشتن جوانی خوشک دهندروی کوبانی دتن نبکن لی بزند کچو خوردن و برسبکی جوان دا گو کوبانی ناشکی کوبانی ناکده ایروژی ام قوناغکی گلکی زحمت در باست بن به طایبت به کوبانی دا بر اینها من جوار بحث کربو کل بالافرخانه ضمیر للشامي هفديتنك دنابرة مظلوم عبدي وأحمد شرع دا تشيبو يعني جفيني در دورة 3 ساعتان دريش كربو مظلوم عبدي بدو هليكوبترين أمريكي تشبو هفديتنا أحمد شرع أمريكي جبيرا تشبو لسر قال لك بابتان قوتو بيش كربون يك جوان برسا بترولي بو برسا هيزن هسده بو وأفاكرنا ارتيشا سوري بو ريبا بريا خسر دبيجا أحمد شرع مرجن شرط مظلوم عبدي قبول كرنا أو جيب شواكي شوي ريبا برنا زفين بترولي بويا مكانيزما تبليبونا هيزن هسده بويا جبو نوفا ارتيشا سوري دوی جوینه ده هسته تکزیل سر گارانتی کرنا ما فين گل کرد و طایبتمندین خوا کریه مظلوم عبدی اف یک آنی زمان هر وها لسر ویا کیجی لحف کرنا گدهاتا پترول بکه و خزمتا گشه پیدان و جنوب آوا کرنا نافچه خالک ناکوک هبویا او جی گرتین داعشه بویا شرع خواستی دوسیا گرتین داعشه لجم هسته بکه و دستین وان لمظلوم عبدی راضی نبویه نزیکی محک دسر روخاندنا رژیم اسد را در باسمون تماشاوان این هجا لهینجی بنیر پارتین کردی نزانن و چبکن نزانن یعنی راستی نزانن بلا کسک مثلا جوان پارتیان دل خواه لهمبری متنگ نکه اگر حتی نها خوشبو روژک وها آمده نکربن و دمه هر کردک تکاره بپرسه و حتی نها چت کر یعنی نزانن و چاوا الهف بکن نزانن و چاوا بچن شامه دما کو چونه شامه جی و چه بخوازن نجی زانن ببن یک از ویجی بینم بیراوه تماشاوان نجات دبک و هنک نزانن بن یکمین پارتیا کردی لسوری کنگی هاتا آوا کرن سال 1957 یعنی بری چند سالان حساب بکن بری 68 سالان یکمین پارتیا کردی هاتی آوا کردن یعنی دسر آوا کردن وان پارتیان را 68 سال در باس بونه ایجار هونش خورا حساب بکن حتی نهاجی نزانن بری وان کدره سکرتری پارتیا دموکراتا پیشوروی کرد سوریه احمد برکات جروداوی را دبیجه جبوکو کرد خودی رول خودی گرانی و خودی باندور بن پیوسته که شاند کوان یا هف بش هبه و لسر بنگه که خورد او شاند به آوا کرن هر وها دخوازه مافین گل کرد ده دستور نو یا سوری داجی بین مسوگر کرن نزیکامه هکید سر رخین ها رژیم اسد را در باز دبه حتی نهاجی آلیین کردی نگهشتن راده یا پیک آنینا شانده که هف بش جبو مافین دستوری و روا ینگلی کرد ای روژاوای کردستانی ده دستوراوی ولاتی ده
سکرتری پارتیا دموکراتا پیشورویا کرد لسوریه احمد برکات جتورا مدیایی روداویرا راگهاند. جبلی هردو آلین انجمنان اجتماعی کرد لسوریه انکسی و پارتیین یکیتیان اجتماعی کرد لسوریه پیانکی هن آلین دنجی هنه وکا پارتیا دموکراتا پیشورویا کرد لسوریه و پارتیا یکیتیا دموکراتا کرد لسوریه الوحده. المشترك شيء بينا انا كسي وبريز مظلوم عبديتي انا كسي تشتي خذ ياركن لي حتى انا تشتي داخازي خوش ج بريز مظلوم عبدي او كرن ديار كرن حتى انها جراد دوا جوين شي نبوي تفها ولدان فرنسيه وامريكيه قال لك خرتنج او ديالوج انجام بده اللي تشتك هي يعني حردو آلي جد في زانبن هيزن سياسي دج در في ديالوجين بارتيا بيشورو بارتيا الوحدة بهيزن سركن دفا اوجي باش دارو بندا في ديالوجي ده حتاني براستي اللي بقرك سياسي كردي راستقينا راست لأن حموكس تيد باش داربه حموكس تمثيل حركسي بكده بنريس نريد ناف تفقرا سياسي كردي دي احمد برکات جروداویرا راگهاند جبوکو کرد خودی رول گرانی و باندوربن پیوسته شاندکوانا هفبش لسر بینگه هکا خورد بیدامز راندن. داخواز جیدکه کو پیوسته مافنگلی کرد د دستورا نویا سوریه ده مسوگر بن. تاني ومقاربن خودي ماف بن دستوري ده مسوگر بن دویم هیزک سرخوا بن خورت بن قاربن خلق حسابي ممكن ايرو الدنيا اوروبا امريكا بخورتي البشتا كردات سكن دوي دوبو وزير خارجيه فرنسا والمانيا قال لك يفكري برافانيا ما في كرد كرن دوي كرد خودي ما بن سوريا نهدي دوي امجي لغور ويبن ام قاربن جراني كي تشيكن للشام او جراني ما بكين الدستوري ما بكين ما في ما الدستوري مسوغر بكيك دو ام شريك جيانا سياسي بين سوريا بي بيكاتن دريت بين سوريا تی چاوری کرن د چند روزن بیده کنگره که آلیین سیاسیین کردیین روجاوای کردستانی بیل دار خستن. کمیته یکج آلیه کنگره نتویی یا کردستانی کنکی و هن آلیین دن هاتیه دامزراندن جبوه مبستی. لحطانها آلیین کرد شویه بشداریه د دانوستاندنن خوین شامیده دیارو دست نشان نکریه نجیشان دا چاوری کری دامزراندیه. خالد جميل محمد رودا. وزیر دروی هولندا دبیجه دوی د پیش روژا سوریه ده رولا کردان، خريستيانان و پیکاته دن هبه. مدیایا فرمیا هولندی راگهاند که نونر تایبت هولندا یه سوری برای دارن دستلاتان نو یا ویولاتی را جویایه و بال کشانده سر گرینگی پاراستنا مافین پیکاته و کمینه اتنیکی. نونر تایبت هولندا دربار سردان خود راپورت که تایبت پیشکشی وزیر دروی هولندا کرد. هر کس بحثا کردان ده که دوان دمین داویده برای چه گوتن مثلا؟ برای گوتن مثلا هیزن هف پیمانان یک و بمره شر داعش دکن نهاد بیجن کرد افتشتکی گلکی گرینگه پیوسته کرد گرینگه و یکی بزانه بن برای ند گوتن کرد برای گوتن هف پیمانین من نهاد بیجن کرد لسوریه دستور نویا سوریه ده مافی کردان یعنی افتشتکی گرینگه براستی وزیر دروی اردنیجی احمد ایمن صفدی سردان ترکیه کرو به وزیر دروی ترکیه حکام فیدان راجویه بشتره لگل سرکومار ترکیه رجب طیب اردوغان هفدیتنک پیکانی بجاره سرکیه و جوینه به گمان سوری بو ده جوینه ده صفدی گوت نرین وانو و ترکیه ده درباره پککه ده همه وکه هفن و بال کشان ده سرویه که دوی حمو کردین سوری وکه پککهی نین حسباندن و گوت مافی کردان سوریه هیا و پیوسته مافین خواه بدست خواه بینن. قلت في بداية حديثي نحن كل ما يشكل تهديد لأمن تركيا وكمان بريجي قوتبو هر قفا لسر آرامي و أولهية تركيا قفا لسر نافچهية هروها ام دمجارا روبروبونا پاكاكي دا پشگريه ددن تركيا ام جي لدجي پاكاكينا
هر تشتا کوزدیانê bida Tirkiyê em jî li dijî wê ne. Pekekên û nertiya hemû Kurdên li Sûriyê nake. Kurd jî yek ji pêkhateyên Sûriyê ne û xelkê Sûriyê ne. Lê pekekên û nertiya wan nake. û di vê micarê de em bi Tirkiye re hevnêrînin. Li Sûriyê helwesta mavdar çi be? Divê ew were nîşandan. Li Sûriyê em mafê Kurdan nas dikin ku li ser axa xwe bi pêkhateyên din re wek hev bijîn. Em dixwazin hemû pêkhate li Sûriyê wiha bijîn. Divê xelkê Sûriyê hemû bi hev re kar bikin da ku Sûriyê ji nû ve ava bikin. Başta Amerikalılar olmak üzere bazı Avrupalı ülkelerin وەکێ هون دەزانن دەستپێکی ئەمریکا و هەنێک وڵاتên ئەوروپا دەخوازن ئەرکێ گاردیانیە یەک و داینە یەپەگێ و شێرن و وسا نیشان بدن کو لەوێ ڕوبڕووبوونا داعشی هەیە نەڕاستە پەکێگە و یەپەگێ دژمنێ وڵاتێکە ناتۆیە وەکی تورکیەنە جێبەر گاردیانیە گرتیên داعشê dikin ji bo siyaseta xwe wan bikartînin divê mijarê de li civakwaxa û cîhanê re tiştên nerast dibêjin ji bo parastina kampa holê û girtîgehên rêveberiya nû ya Sûriyê jî dikare wan biparêze û Tirkiye jî dikare piştgiriyê bide wan. Lê eger niyeta we li navçeyê cuda ye, bi hinceta Daişê bihêzkirina PKK û zilm li birayê me yên Kurd kirine nayê qebûlkirin. Em divê mijarê de gelekî hestiyarin. Em jê nêz ve dişopînin û hêza me heye ku em hemû lîstika bibînin û van lîstikan têk bibin. من چی گوته بو تماشاوانین هیجا من گوته بو ریبری پککی و پارلمانترین دم پارتی هفدیتن لزندانا امرالی هفدیتن اوان نزدیکی 6 ساعتان دریش کرده بو تشتکی باشه بگمان مثلا نها چاوین هر کسی لدست پیکرنا و پیواجوی آشتیه لترکیه یعنی اگر اوجالان و ترکیه لحف هاتن زانبن لروج آوا و باکور کردستانی و الویداری باشوری کردستانی جی بار کردان سفک بو ادی و زیده خود بن تهدیدات ترکیه دا نبینن یعنی و حتی راده یک باش دوستانی دنابرا ترکیه باکور روج آوا و باشوری کردستانی دا جی به پیش که از بخواه مثلا لبنده و یکیمه که دزوترین دم ده او پیواجو دست پی بکه و ادی داوی لشر 40 سالی وره آشتی چک ببیانی پشتی وی هفدیتنه جوینین شاندا دم پارتی لگل آلین سیاسی این ترکی بردوامن ایرو بری نیورو لگل پارتیا گلجک جویا سروک پارتیا گلجک احمد داوود اولو لناوند سرکه یا پارتیا خواه لانقره پیشوازی شاندا دم پارتی کر شاندا دم ج پروین بولدان احمد ترک و سری سوریه اندر پیکاتبو پشتراجی لپارلمانا ترکیه لگل اک پارتی جویا پشتی هفدیتنا به سروک پارتیا گلجک احمد داوود اولورا جوینا که روزنامه‌وانی پریس کنفرانسک پیکات و سری سوریه اندر گوت وان به داوود اولورا بحثا tecrübe bere kirine. Değerli basın emekçileri, yürüttüğümüz görüşmeler kapsamında... Di çarçovaya danûstandinê me de me îro birêz Ahmed Davutoğlu jî dît. Ku di demên derbasbûyî de me bi hev re kar kiriye. Me behsa ezmûnên xwe yên demên berê kir. Me di derbarê civînên xwe yên nû û her wiha vê qonaxa nû de zanyariyên pêwîst jî danê. Me daxwaza pêşinyar û rexneyan jî lê kir. Em spasiya wî jî dikin ku bi awayekî berfireh nêrînên xwe ji me re gotin. او چارەسەرکردنا پرسا کورد لە تورکیە پێواژۆیا نو یا ئاشتیە دناوە کوردên ئیستانبولê de jî ku piraniya کوردên دیاسپۆرە ez bêjim li ئیستانبولê ne edî atmosfêreke xweş heye yanî millet hemû dixwazin ku edî ew pêvajo dest pê bike pêvajoya ku piştî 9 salan careke din wê dest pê bike edî hêviyên çareseriyê jî bi xwe re tîne yani wan hêviyan zindî dike li İstanbulê gelek kes hene yan jî piraniya xelkê eger nebêjim hemû xelk piştgiriya wê pêvajoyê dikin û dixwazin ku mafên Kurdan di destûra nû ya Tirkiye de jî were cî bi cî kirin. Kurdên İstanbulê bihêvî ne lê şik û gumanên wan jî hene û dibêjin Kurd her demê gavan davêjin divê Tirkiye jî gavan bavêje yani dewlet jî gavan bavêje û zimanê Kurdî li Tirkiye were nas kirin qeyûmên ku li ser şaredariyan hene werin rakirin û Kurd ne tenê di rêza duyem û sêyem û pêncem de cih bigirin weke xelkê Türk Kurd jî xwediyê hemû mafan bin li Tirkiye.
Ji bo çareseriya pirsa Kurd, pêvajoya nû ya aştiyê. Di nav Kurdên Stenbolê de jî bi erênî û kêfxweşî tê pêşwazî kirin. İnşallah çok vaçe be vaha koşu. Em giş bire hevenu, em giş Müslümanu, em şovmeta Muhammedin ve amana Türk ve Kurmanju giş em dava xoçekin tişki xoş. İnşallah Kürt, Türk, Arap, Yezidi, herkes serdine koy. Em bire heven hammi. Ondan sonra bir defa Kürt, Türk, em bire pevra şuna şehit buna, pevra buna, buna, runiştine, hatta vega jim pevra tişte sal اوكي نمايا ابي هاكو تشيبو في اشيتي هاكو تشيبو زعف ام ممنون جيبون شعرت حتى زمان ممنون بول ان شاء الله جيتي تشيبه امجي انسان ام قد جابي حقنا تيجا بيغو ابي كرداب بترخو الرجانيا قيمه وانا قيمه زورا ظلمه هذا الفرمت زماني كردي معنا ديو بابي كسي دائما اب خدي دائما خويا نقول مالي سمتار جمال Li ku bajarê herî mezin e Kurd lê dijîn. Xelk piştgirî didin pêvajoya nû ya çareseriyê û dixwazin ku mafên Kurdan di destûra nû ya Tirkiye de cî bigire. Her daimi hêvîdarin. Em dixwazin ki tiştê barış, huzur em dixwazin. Ama önemli olan ew gaviya bavêzin. Zimer önemli em her daimi em gava davêzin ki önemli olan ew bi rastî bi ronî gava bermed bavêzin. Em jî daxwaziya me biratî tu zanî yekitî pêşketine. Lêberê ez dibêjim dîs vê îstiştal heye. Têvê çima herkê divê biratî û hêladî jî li Sûrî dixîne, li Kurda dixîne. Kav çi yani bext û baweriya wan tune wale ez baweriyê pê nayînim. Aynı ew jî weke Tirkar vê dewletê weke çawa xwe dixwaz ware bixwaz zimanê wa serbest dikin. Weke qeyûmê nedene sewa aynı weke xwe çêkir. Ev adê hemî hîleya. Ketina tengayiyê de. Piraniya Kurdên li Stenbolê ji pêvajoya nû ya çareseriyê bihêvî û xweşbînin. Lê ew dixwazin di destpêkê da dewlet û desilat hingavên erînî bavêjî de ew şik û gumana heyî nemîne û pêvajo zêdetir bi zelalî bimeşi. Ömer Sönmez, Rûdaw, Stenbol. پشتی نمانا رژیم اسد یعنی پشتی روا اسد روژا 8 ماه 12 2024 لترکیه دی گوتو بیجن ده دربارا وگرا کوچبرین سوریه ده گرم بویا یعنی چما جبر کو پرانیا کوچبرین سوریه نها لترکیه نه مثلا به دما داوی ده دجمنتیک جی لهمبری کوچبرین سوریه چی بون زانن مثلا ایری شمالی وان کرن دکانین وان شوتاندن مانشیت آویتن سر دیوارا نویساندن يعني بجحمن هرن جهي خو اشكره قوتن يعني دفول يعني بجحمن شاردار بولو يجهه بيك وبدجايتية بيانيان تيناس كرن تانجو ازجان ده برنامه که تلویزیونی ده اعتراف کر قبول کر که وی با اوه کی نیاسایی نقانونی پرین آوا و خوارنه و حق معربرینه جبو همولاتین سوری گلکی بها کری زیده کریم ده بیجه وی دستورا کارگه وان جیب آوه کی نیاسایی بطال کریه و جبر کو دستلاتار بویا کسی نکار بویا دوزه کل دجیوی وکی آجی لیگلی بکن لی پشتیوان گوتنان وزیر داده ترکیه لسر حساب خواه سوسیال مدیا جواکی را گهاند که اوه لدجی تانجو از جان دست به لی پرسینه بکن پشتی هلوشینا رژیم اسد لترکیه نقاشın درباره koçberin Suriye'yi de berdavamın. Hükümet niye bu konuda kayıtsız kalıyor? Üstelik bu hareket Bozkurt hareketi... Şaradar Boliye CHP ku bi dijayetiya biyaniya navdare di bernameyeke televizyonî derxwe mikir hat ku bi awayekî neyasayî pereyên ava ve xwarinê ya Suriyeyan û heqê me'erberînê zêde kirine. Yeterince yardım alıyorlar devlet. من گوش خو آلیکاریا پیویز ج دولتی وردگرن و از ج شارداریا بولوی قروشک آلیکاری نادموان من امضا کرو تابلا د شبکه در را کرن من دستورن کارگه وانجی با اوای کی نه اسایی بتال کرن جبر هی زامه اوی دمه نکاریبون دوزه جی وکن نهال بولوی تابلا کات نجی یا عربی نینه پشتیوان گوتن شارداری بولیه وزیر داده ترکیه سر حساب خواه مدیا جواکی راگهاند که درباره تانجو ازجان ده لپرسین هاتیه دست پیکرن. تونچ گوت درباره شاردار بولیه ده
جبر داخویانیین وین سر سوریهیین لولات ما جالی سردوزگری کمار یا بولیه و لپرسین هاتیه دست پیکرن. سروک شارداری بولیه تانجو ازجان و دم کلان به کلان لدو تابلین عربی گریا بون و یک بیک را کربون. سال 2021 جی پرین آوا و خوارن یا ولاتین سوریه لگور ولاتین ترکیه 10 قات زیاده کربون. حق معربرین زواج جی کربو 100,000 لیره که به پره ایرو دیگه نزدیکی 3,000 دلار. ازجان هر وها به پانکارتن عربی جی سوریاییان داخواست کربو جبالی هرن و دوی ایدی لوی باجاری نمینن. کۆمەلای ڕەوشەن بەدرخان لەگەڵ گروپەکە جوانان ji bo koçberên Efrînê yên Kulkobanê û li Qamişlo dimînin alîkarî şandin. Piştî rûxandina rejîma Esed çekdarên ser bi Tirkiye ve êdî êrişî navçeya Şehba kiribûn û ku dibin destê hêzên rêveberiya Xweser da bû êdemê di encamê de bêhterî 100,000 koçberên Efrînê ji Şehba dîsa koçberî Kobanê û herêma Cezîrê bûn rewşewan ya mayînê ya jiyanê li wan deran gelekî xerab e ji bo ku alîkariya wan koçberên Efrînî bike Komeleya Rewşen Bedirxan alîkarî li gor derfetên xwe di vê zivistanê de gihande wan malbatên koçberên Efrînê. Rewşa trafîkê li Şamê xerab e trafîk. Li vê derê jê dibêjin hatûçû. Çima ji ber ku gelek polîsên trafîkê dev ji karê xwe berdane û çûne mal. Ciwan û jinên xwebexş bi xwe tevgera otomobîlan birêk dixin yanî karê polîsên trafîkê dikin. Lê problême pirsgirêk li ku derê ye ew kesên ku çûne weke polîsên trafîkê li kolanan kar dikin tecrübeya wan tune ezmûna wan tune û ji ber wê yekê jî gelek caran qezayên trafîkê çê dibin û rê tê girtin yanî. Peyamnêrê me li Şamê Dilxwaz Mihemed di aslayfekê de zaniyariyên zêdetir di derbarê wê qerebeligiya trafîkê de dideme. Rewşa hatnûçûnê li Şamê bi rastî rewşeke gelekî xerab e. Taybetî ev filke niha ku ez lê filkeyeke bi qerebaliqtirîn filke di Şamê de dihête hijmartin. Li vê derê du polîsê ser bi hikûmeta ve guhêzin li vê derê hatnûçûnê birêve dibin. Digel wa de hijmareka kesên xwebexşin ev kesê kesên medenî ne xwebexşin nek jê di zangehê de dixwênin nek jê karîndiyê taybet dikin li vê derê be polîsê hatnûçûnê alîkarin tawa ku hatnûçûnê birêve bibin lê kêşeya mezin ku ev kesê xwebexiş kesê bê ezmûnin biryarê xwe ji polîsê ku bi ser hikûmeta veguhêz ve biryarê xwe ji wan werdigirin heta ku piçkê alîkar bin bikaribin hatnûçûnê bi rengekî baş birêve bibin. Cihê amajekir ez behsa wê yekê jî bikim ku hejmara polîsên hatnûçûnê bi taybetî di Şamê de hejmareke gelekî kêm e. Li hindek cihên dî em dibînin ku polîsê hatnûçûnê nîne. Lê çend kesekî xwebexşin alîkarin kesên medenî ne dixwazin alîkar bin û hatnûçûnê birêve bibin. Li vê de behsa tiştekî jî bikin behsa alîkariya şofêran bikin. Şofêr vê de bi rastî ne alîkar e. Zehmetiye durust ke qerebaligiye durust dike. Yani bu numune heger ez warim behsa numuneyekî bikim. Otomobil bi vê rengî diçe. Vê cadê bi vê rengî diçe. Renga bi pêçawaneya trombêlek werê qerebaligeke zêde çê bike. Eger behsa Şamê giştî bikin. Şam êdî bi giştî qerebaligeke zêdeya hatnûçûnê bi xwe vedibîne. Firneyên bajarê Helebê yemîn mezintirîn bajarê Sûriye paytexta pîşesaziyê vegeriyana ser karê xwe û êdî pir bi rehetî nan bi dest welatiyan dikeve. Komîteyên temwînê çi dikin li ser firneyan digerin û çavdêriya kwalîte û nirxê nan dikin. Hinek ji xelkê bajarê Helebê dibêjin berî rûxandina rejîma Esed wan gelek bi zehmetî dikaribû nan peyda bikin. Nan hem ne baş bû hem jî
بها بود بیجن نان نها هم باشه هم جی نزیده بهایه زانیارین خودجهی جنا و باجار حلب جی دیار دکن که نرخ کیسک نان 14 نان تیدابن رابطه یک ناجرد بیجن به 2000 لیره این سوریه او جی در دوره 16 سنتین امریکا نزیده بهایه یعنی برای 2 ماهان به چه قاسی بود؟ به 3500 لیره این سوری بود کوالیته جی نباش بود نانخانه و فرنه باجار حلبه به چالاکی و گریانه کار خواه و نام به حسانی به دست ولاتیان دکوه لسردم ریوبریانویا سوریه دجی کمیته تموینه لسر فرنیان دگرن و چاودریا کالیته کش و نرخ نان دکن اگر سرپیچی جی هبن کسی برپرس دبر وان سرپیچیان ده تینه دادگه کرن نحن جهاز الرقابة التمويني في محافظة حلب نقوم بدوريات ام سازیا چاودێریە تەموینێنە لە پارێزگەها حەلەبێ باوایەکی ڕۆژانە ئەم لەسەر هەموو فرنەیم پارێزگەهێ دەگەڕن ئارمانجێ ئەوە کو نان بە کێش و کوالیتیەکی باش بێ دابینکردن دۆسیەژی دێ دەرحەقی سەرپێچیکارên خودیên فرنەیان de hatine تۆمارkirin û ev kes hatine şandin bo komîteya dadberiya parêzgeha Helebê هنج نشتجيين باجار حلبة دبيجن بري روخانا رژیم اسد وان گلک زحمتی د پیدا کرنا نان باش و ارزان ده ديتن لینها هن بهن روش باشتر دبه و داخواز جی دکن کو آلین برپرس د چافدریا فرنیان ده بردوام بن انه الفران كنا نعاني منها بشكل دائم يعني انه كان برينها ام جبر كشين جريداي فرنيان دناليان كريزا نان هبو كريزا كرتا زيرك بو مروف لبر دريه فرنيل سر دوري دما او واسطه هبون لإيرو واسطه نمان ام دخوازن پشکینین بهتر هبه ام دخواز دکن که دوريين تموين لسر فرنيان بگرن زانیارین خوجهی جناف باجار حلب دیار دکن کو نرخه تورککی 14 نانی 2000 لیره سوریه او جی دکه نزیکا 16 سانتین امریکی بری 2 ماهان نرخ نان نجی گیر بو لی پرانی به 3500 لیره سوری و به کالیته که خراب دهات فروتن ده شر 13 سالان یه سوریه ده شخور حساب بکن بهتری 13000 کس وانده بون يعني چارنویس وان حتی نه ندیاره مالبات وان دخواز زانینا چارنویس زاروکن خودکن جوان بهتری 6000 جنن هری که 3000 زاروک جی دناوان کسان دانه کوانده بونه رکخصنا خاچا سوریا ناف دولتی دبیجه او لیکولین السر دوسیا 48000 کسین وانده دکن جغینی وان کسین کوانده بونه دوی شریده بهتری 136000 کس هاتنه گرتن و پشتی هلوشاندن دستلات اسد تنه 31000 کس هاتنه آزاد کرن یین دن وانده بونه احتمالا که گلکی مزن هنه هاتبنه کشتن ده کده ده زندانه ده مالباتên wendayên Sûriyê li bajarê Dumayê yê Bakurê Rojhilatê Şamê. Ew bajarê ku di şerê navxweyê wî welatî de gelek kes tê de wendabûne. موجودين هون لأنه بدنا الحقيقة. ام ایرو لورن داک و ام راستی بزانن و چارنویسا وندایان بزانن ام دادپروری دخوازن داکو برینامه یا چند سالان بکوی. لگور آمارên rexstinên mirovî di şerê navxweyê Sûriyê de zêdey 130000 kes wendabûne. Ji wan zêdey 6000 jinin û herî 3000 zarok jî di nav de ne. Rêxistina xaça sor a navdewletî dibêje ew lêkolînê ser dosyeya 48000 wendayan dikin. Identifying the missing. دیتنا چارنویسا کسین وندا و آگادار کرنا مالباتی وان لسر چارنویسا وان دمک درێژ دبه. گلک دوسیه هنه کو خویایه قد نایلن زلال کرن. Ji bilî wendayan di wî şerî de zêdeyî 136000 kes hatine girtin. Ku piştî hilweşîna desthilata Esed tenê 31000 ji wan hatine azad kirin.
سروک پارتیا رفورم یا بریتانیا نایگل فارج بهتر به دجبری کوچبران تیناس کرن زیدش کوچبر حزناکه لیلگوری را پرسیه که روزنامه تایمز یا بریتانی در نوراست سال 2024 سال در باس بویده گواتیه کرن او را پرسی آلیگرین پارتیا فرج جسدی 17 داکتیه 19 کم بویه جارا یکمین کو دایا پیشیا یعنی بلند بویه بیگمان دایا پیشیا پارتیا پاریزگاران یا محافظه کاران رژه آلیگرین و پارتیا محافظه کاران جسدی 18 لی پارتیا فرج جسدی 19 بگیشتی نتنیل بریتانیا الپرانیا ولاتین اوروپا ولاتین روجاوایی چد به دی دجبریا کوچبران دجبریا بیانیان پر دیتن لگلک ولاتان پارتیان راستگر شوار حساب کن پاشماین پارتیا نازیان ادی دبن دستلات لوان ولاتان او یک جی مترسی خطره لسر پیش روژا کوچبرین کلوان ولاتان دمینن چید که زیادتر جویا کوبک سروک پارتیا رفورم یا بریتانیای بیناس کرن نایجل فرج به دجبریا کوچبران نافداره د کمپانیا پیشوقت بریا هلبجارتن شارداری بریتانیای د کوبرگار گولانا ای سال بکرن فرج وکه هر جار هول داده به کارتا گفا کوچبران هفسوزی جواکا بریتانی به دست بینه. لهر دره دنیری پیلا کوچبرین یاسایی دبینی کورژیان بریتانیای. د 20 سالاندا زیده 10 میلیون کوچبر هاتنه ولات ما و جیان هر تاک کسی بریتانی به نرخ کرنه. لگوری راپرسیه که روزنامه تایمز بریتانی کو نوراست سال 2024 هاتیه کرن آلیگرین پارتیا فرج جسدی 17 در کتیش سادی 19 جارا یکم دای پیشیا پارتیا پارزگاران کو رژه آلیگرین ویش سادی 18 فرج بخواجی پشتی 7 هولدان تکچوی داوی کاری لگل 4 اندامندن پارتیا خوا بگیجه پارلمانتوی زیده بونا جماور فرج روبروی خواه پیشاندرین آلیگری کوچبران بو. اف در بیرمینگهامه باجارکی شانازی بخوادی که رشک سپی اولو نتوی انجودات دهنه پارتیا رفورم نونرتیا هجماره که کیمیا ولاتین بریتانیای دیگه دم هاتیه کو ام یک دست بنو نیشان بدن کو بریتانیا ولاته که پیشوازی لکوش براند که نوراست مهابوری ده چارچوبه کار کوما کلاسیکا تایبت به کوچبر نیاسایی ده وزیر نافخوی بریتانیای لندن پیشبازی لحف پیشین خواهین فرانسی، آلمانی، هولندی و بلژیکی گر ده دخویانی وان آحف بش ده روبروبون گروپین قاچاقچین کوچبران و که کار پیشین و آرمانجا سرکه هات دانین. لتوی یاسا رنمایی و ریکفتن حکومت بریتانیای با ریگرتنا لبرپیلا کوچبران و گفا درسینور کرنوان هیجی چون کوچبران با بریتانیای بردوامه. اف دیمن یکم بلما کوچبرانه در روژ یکم ای سال ده کج فرانسای ده کانال انگلیز را گهشن بریتانیای بار نزیکا 37,000 کوچبر نیاسایی به بلمن بچوک گهشن بریتانیای. اگر خاطر بخوازم همو استودیو مش کارزان لسر جیمیه کامرامان منم گفت اگر از خاطره که جوان بخوازم یعنی خاطره که جوان بخوازم همو استودیوش مرا دقیقه کارزان همو استودیو دیار دبه تماشاوان اینجا 3 ساعت 7 جاره کدن امی هف ببینن مولا وقفا و تماشا کرد حتی و دمه بخاطر نوچه به سپونسریا FIB